زمین خالی کرو خالی کرو خالی کرو ڈمپنگ زمین خالی کرو خالی کرو خالی کرو انصاف دو انصاف دو میری پورا انصاف ہے انصاف ہے انصاف ہے ہائے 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 ہمیں سے ہائے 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 سنائی بانڈی پورہ کس نوگام علاقس مز یہ ہمیشہ آبش پرابلم روزمت ون ہنا یمن تھوڑا سہولیت ملے پائپ تراون مگر پائپن یتن یہ جنکشن بنہ تم خاطر چھ جائی تو یہ ون جائی ہز مانگ کران تو مے سی سرپنچ یم کران کیا دلیل چھ تہ وارڈ ممبر کیا دلیل چھ تہ اس چھ روزان ڈسٹرکٹ بانڈی پورہ نوگامس مز اسہ چھن کانہہ تہ داد بوزان ونس تانت اسہ چھ آبچ واریاہ پرابلم یم کی وجہ سہ آب کی پرابلم سہ بیمار تہ ہکان گھسہ یل نہ کانہہ پلو زٹ چھلن کانہہ آب اس یا کیہ اس کھن خاطر آب اس تریش چمو سہ چھن ٹھیک آسان تہ تم کی وجہ سہ چھ سون بچ تہ ہکان بیمار گھسہ یم کی وجہ سہ نہ اسہ ہن پلو زٹ تہ ہکان چھلت یل نہ اس کھین کس ملیو تہ اس کیا چھلن شیٹھن ورین مز ووت اس آواز یہ چھن پتہ اس کیا آواز صرف آواز تو آب خاطر خدائن سوز بت تہ سالم کی مگر اخ چیز اس تریش تریش کر جناب یہ پی ایچ ڈی سکیم گئی جے جے ایم پہ یہ شلوت پہ ٹو نوگام یہ ڈسائڈ کور پی ایچ ڈی والے بنو یہ فلٹریشن پلانٹ اخ بنو یہ مگر یہ لینڈ آلریڈی پی ایچ ڈی پہ اٹھ زمین ایویلیبل مگر سفشنٹ تیچ سفشنٹ کہ اتنا تمہیں ایکسٹرا بیس زمین آن تھوڑا تو اس ونے یہ ایم آئی سی ڈی ونے دیکھ زمین کنال کھنڈ سے یوکن بچان یہ مکہ یہ ڈمپنگ سسٹم تلتا یہ سٹاک نر وغیرہ یہ تلتا ہم سائڈ اور لینڈ تر ایویلیبل یہ مجھے آلریڈی کم از کم آٹھ کنال زمین سے ہڈپ کرمت یہ تر زمین کنال اخ زر بی یل تو یہ سون مقصد میکنیکل اریگیشن کنسٹرکشن ڈویژن ایم آئی سی ڈی گمنام شکن زمین رٹمت ہڈپ کرمت اللیگلی گریب کرمت تم کرے گزارش زنال زمین سانی ماجہ بین سن شر سن لوگ تریش ہکان چھ مگر تم آج تان ڈپارٹمنٹس ایم آئی سی ڈی ڈپارٹمنٹس گزارش کران اس تروہ وری صرف نڑ کالن پہ ہور واتا جنکشن مازر بانو ہے تو بانو بانو نی تو کہین سہ آب داد گام زائے پہ برابر اندر کٹ پہ یوکن آب داد سالم زائے یل نہ بنو نا کھون کت نا بنان اس پلون کتنا انصاف اس دیتو آب اس مود مت آب دائے بانڈی پورہ ایم آئی سی ڈی ڈپارٹمنٹس آخری وارننگ کران کہ نیکسٹ ہفتس مز ترین اس تم زمین یل تو کرو امی فلٹریشن پلانٹ شروع